ناظرين سکر مان حفيظ لاشاري جي خبر آهي جيڪا اوهان تائين پهچايون پيا جيڪب آباد کان ڪراچي تائين هلندڙ نئين ريڪ تي مشتمل سکر ايڪسپريس جي سکر اسٽيشن تي افتتاحي تقريب منعقد ٿي گذري تقريب جا مهمان خاص چيئرمين ضلع ڪائونسل سکر سيد ڪميل حيدر شاهه هئا جنهن ۾ نئين بوگين تي مشتمل سکر ايڪسپريس جو افتتاح ڪيو افتتاحي تقريب ۾ پاڪستان ريلويز جي divisional superintendent Jamshed Alam commissioner Sukkur division Abid Saleem Qureshi, deputy commissioner Sukkur Nadir Shahzad Khan, S S P Sukkur Azhar Khan سميت ضلعي ۽ ريلوي آفيسر، معزز شهرين، واپارين برادري، سول سوسائٽي جي نمائندن، صحافين برادري ۽ مسافر وڏي انگ ۾ شرڪت ڪئي. افتتاحي تقريب کانپوء چيئرمين ضلعي ڪائونسل سيد ڪميل حيدر شاهه ريلوي آفيسرن سان گڏ نئين بوگين جو دورو پڻ ڪيو. تقريب دوران ميڊيا سان ڳالهائيندي چيئرمين ضلعي ڪائونسل سکر سيد ڪميل حيدر شاهه چيو ته سکر ايڪسپريس جون بوگيون پراڻيون هيون جن ۾ سهولتون ناڪافي هيون، سکر ايڪسپريس جو مڪمل ريڪ تبديل ڪيو ويو آهي، پاڪستان ريلوي جي ڪوشش آهي ته عوام کي بهترين سفري سهولتون فراهم ڪيون وڃن.